السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سستے ریل۔ دوستو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ ماشاءاللہ دوستو، چھوہر پتری چئی آندے، ایندے نال روٹیاں پکیندن۔ دوستو، ماحول چیک کر گھنو، اے ساݙے ککریں تھیندے پئن سنبھل، اے کٹیا ہویا ککر شودا۔ دوستو، اے گھاہ ݙیہدے پئے وے کیویں کپیا پئے۔ اے ݙیہدے پئے، کوئی رنگ ڈھنگ کائنی سی صحیح طرح میں۔ بھئی میں مچھی رہ ڳئن شودے۔ دوستو، سردی ٻہوں زیادہ ہئی۔ اساں تاں جیڑھا پتری پیا ہئی برسین اچ، اساں کٹھا کر کے اتھوں بھا ٻلیندے پئے ہیں۔ ٻہوں زیادہ سردی ہے، تیز سردی ہے۔ دوستو، دھواں ݙیہدے پئے وے۔ دوستو، ساݙے زمین دی جیڑھی پہلی قسط ہئی، او کپیج ڳئے، ݙیہدے پئے وے۔ ہݨ ایکوں کھاد ݙیوݨا پوسی، ولا تھی آسی۔ ہݨ ای تھیندا پئے، لیکن چس دا کائنی تھیندا پیا۔ دوستو، دیگر the time ہے، اساں آکھے دوستیں نال ولاگ شیئر کیتی ڄلوں۔ اݙے پیٹر چلدا پیا ہے، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ فی الحال تساں چینل کوں سبسکرائب کر گھنو۔ پہلے تے 2-3 منٹ تک سجھ نکلیے، لیکن او ولا لک ڳئے۔ بس دعا کیتا کرو، موسم صاف ستھرا تھی ونڄے۔ ماشاءاللہ دوستو، ایں کھاد ہی چھٹیا پئے زمین اچ، پاݨی لڳدا پئے سی۔ اے ݙیہدے پئے وے جتھوں دھند بݨیا پئے، او سامݨے بور چلدا کھڑے، تہاکوں وی ݙکھیندے ہیں، ویڈیو دے نال رہسو۔ سامݨے بندہ ہی کھاد چھٹیندا ودے۔ دوستو، اے ہے ٹیوب ویل چلدا کھڑے دیہات دا۔ پتہ نہیں کیہو جیہاں ٹھڈا پاݨی ہوسی۔ اے تے شودے کسان کوں پتہ ہے جیڑھا کھاد چھٹیندا کھڑے۔ اتنا دھند پڑدا پئے ایندے وجہ کنوں۔ ماشاءاللہ، حفاظت والا سامان ہی لاتھے سی کیا۔ پیٹر دا جیڑھا حفاظت کریندے، جالی سامݨے لاتھا ہے تہاݙے۔ جیو جیاں ہی چینل کوں سبسکرائب کر گھنو دوستو، سردی بہت زیادہ ہے، ݙیکھو دھند کتنا اٹھدا پئے ایندے کنوں۔ سامݨے چیک کر گھنو۔ اے ساݙی سامݨے والی مین روڈ ہے، جیڑھا اڄݨ تک کائنی بݨیا۔ اے ہی وے حفاظت کریندے پیٹر دا، اینکوں ٻاہر رکھ ݙیوو پیٹر تے جندرا مار ݙیوو۔ او رڑھ چیک کرو، پاݨی کنوں ڈھنڈ تھیا کھڑے۔ یار، اتنا پاݨی نہ ݙتا کرو، اپݨے رڑھیں کوں نقصان کریندے وے۔ اݙے ݙیکھو، ماشاءاللہ، بدک پاݨی اچ ودن تھئے۔ دیسی ماحول ہے۔ چینل کوں سبسکرائب کیتا کرو یار، ویڈیو کوں لائک شیئر کیتا کرو۔ تساں اے ݙسو کہ تہاݙے ایریے اچ رڑھ اتنا قد دا ہے، اے رڑھ چیک کر گھنو۔ تساں ضرور ݙسݨے کمنٹ اچ، تہاݙے وستی اچ، علاقے اچ سٹے چئی پئن یا کائنا، کمنٹ اچ ضرور آگاہ کرݨے ساکوں۔ اڄ دی ویڈیو دا کریندے ہیں اتھائیں اینڈ، ولا ملسوں نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔